وڃس هوڏانهن. ٻڌائيس طاهر. هيڏي بابا. هي ان سان گڏ آ رڳو. هيڏي وڃ. ڇوڪري ڪٿي بيهي؟ پري ٿيو پٽ تان پوء ٻڌائيندم بعد ۾ بعد ۾ ٻڌائيندم. اڄ هن کي خبر پوندي ته هارن سان ظلم ڇو ٿيندا آهن. ها. ڌوئي رکيس بس آخري سين ۾. ٻه ٽي پنهنجا ڀڻي وڃيس. ڀڃي ڇڏيو. ها وڃوس. هليا هلي واهه. هوا هي هڪڙي گولي هڻندس ٺيڪ آ ٻڌو. هي هڪڙي گولي هڻندس ڪيمرا هي هڪڙي گولي هڻندس. گولي هڻندس ڪٿي هڻندس؟ ڪلهي ۾ ٺوڪي ٿي ڪلهي ۾ سيني واري باهه هڻيس. سچ آ. ڏسي ٿو ڳوٺاڻا اهي وٽ ڳوٺاڻا آهن ڏسو مهانڊا ڏسو هيرا پوئتي ٽي پي آ پر ۽ ري مترئي. ڇانو تي بيهه ڇانو تي ڇانو تي بيهه. پر ٿيندو بابا. نه اس تي نه نه اوڏي پرتي وڃڻو پوندو توهان کي. نه مان سڄو ون گو ۾ آ جنهن مهل مري ٿو پوء اچان ٿو ٺيڪ آ پوء سولو ۾ اچان ٿو ٻنهن جا ٿري شاٽ ٽو شاٽ پوء سڀ وٺان ٿو مان ها گوليون ٻوليون ون گو ۾ هڻو ها اهي بيٺا آهن ها ڀڄندو ٿو اچي ته من ڀاء کان معافي وٺان ٺيڪ ڀڄندو ٿو اچي من ڀاء کان معافي وٺان هو پنهنجي خيال ۾ بيٺو آهي من ڀاء کان معافي وٺان هن کي خبر اها آهي ته هي ڪڌو ڪم ڪري ڪري ڇڏ ويٺو ويٺو ڇوڪري اچي ٻڌائي ٿو ها ته پويان تون اچي انٽري ٿي ها ڪيو نه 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 وري پاسي وڃ گاڙ. بابا خان اڄ تنهنجو انت آ ڇو اسان جي دوست تنهنجا ميزبان کي سر مٿي کڻوس هڪڙو منٽ هڪڙو منٽ. ٻڌائيس. بابا خان تو گهڻي تڙپايو آ غريبن تي ظلم ڪيو آ اڄ مان توکي نه ڇڏيندس تو مون سمير کي ماريو آ. سر اهو لڪايوس اهو لڪايوس. جعفر خان دلاور خان شاهد نالو هالار خان هتان کان. هالار خان مون کي معاف ڪجان تنهنجي ڀاء جيڪي ظلم ڪيا اڄ انهن جو انت ٿيندو. نه ته چئين ته هتي هڪ گولي هڻي ختم ڪري ڇڏيان. جعفر خان. سر هڪڙو منٽ. جعفر خان مون توکي ڪيڏو سمجهايو ته هي خدا ڪم ڇڏي ڏي. ڏٺئي ڏٺئي پنهنجو انجام. مسڪين هارين ۽ ماروئڙن تي ظلم ڪيئي ۽ صالح خان جي پٽ شهمير کي بيگناهه ماريئي ۽ هنن جي پرائي نگن ۾ اکيون وڌئي. ڏس ڏس پنهنجو انجام. منهنجا ڀاء مون توکي ڏاڍو سمجهايو ته اهي ڪم نه ڪر يار ڪم نه ڪر. تو هڪ به نه ٻڌي منهنجي. آخر مان ڪيان ته ڇا ڪيان. منهنجا ڀاء. سر هيٺ کڻي وڃوس هيٺ. منهنجا ڀاء. هڪڙو منٽ جي کلي ٿو. اکيون بند ڪيان ٺيڪ آ. ها بند ڪر بند ڪر. ڪيو. منهنجا ڀاء. منهنجا ڀاء اکيون کول. جي تون منهنجي ڳالهه مڃي ها ته اهو ائين نه ٿئي ها. ڪهڙي شيء جي ڪمي توکي. زمينون مال ملڪيت هر شيء تنهنجي حوالي هئي. پر تو ائين ڇو ڪيو؟ ڇو ڪيو؟ مسڪين هاري ۽ ماروئڙ جي نگن ۾ اکيون وڌائي. ياد رکو، ياد رکو! جيڪو مسڪينن ۽. سر اهو ڪيمرا ۾. جيڪو مسڪينن ۽ هاري ۽ ماروئڙن جي ننگن ۾ اکيون وجهندو، ان جي اها حالت ٿيندي، ها ان جي اها حالت ٿيندي.